محترمو دغه مردار د خپل هدین هټاون شو لزر مسلمانان شهیدان شو پاغي کې عجیبا جی بخل کو قربانی ورکړي نن من پدی میدان کې وایو ختم نبوت ختم نبوت قادیانیت قادیانیت پدی نارمان دی پابندی وا یو عاشق د ختم نبوت لګیا دی وی ختم نبوت زندہ باد کرفیو لگی دی لوا گرفتار شو او جی عدالت ته پیش شو وی یو کال قید وی ختم نبوت زندہ باد وی دو کال قید وی ختم نبوت زندہ باد وی دری کال قید شل زلے نارو وی وی بارے او باسے شو دے کے وی ختم نبوت زندہ باد وی پری گے دے دالے ونے دے وی ختم نبوت زندہ باد ننی ذات مندو کو منگا وایو ختم نبوت زندہ باد دا جی چنگا دا قرآن خدمت دے دا جی چنگا دا حدیث خدمت دے الحمدللہ دا دا آئین پاکستان خدمت دے آغس کروٹا پا ایرو کے پرتوا الحمدللہ علماء دا ارچا خیر خوادی و چکل پا 29 مائی سن 1974 کے ننشتر میڈیکل کالج پا سٹوڈنٹانو باندے در ویب با ریل اسٹیشن دا غیب بیزتی اوشوا علماء را پاس دل بہر الحمدللہ دویش تنظیم یوزیشو و قائدانا کردار چا ادا کو علماء دیو بند محدث العصر علامہ سید محمد یوسف بنوری رحمہ اللہ قائد دا تحریک ختم نبوت تے اسمبلی کے دن تحریک چلے الحمدللہ دن قائدانا کردار زما اکابر ادا کو نور جماعتنو والا علماء ممبران امو و قادیانی کے پہ اسمبلی کے چا کافر ثابت کو مناظر و اثر پہ اسمبلی کی چوکلا اگر زما مشر دی مفکر اسلام مفتی محمود رحمت اللہ ننی دت مندو منگا تاسو ته مینت کو رانی دی شهرانی دیکھی گئے نا نن منگا تاسو ته مینت کو کینے کینے نا بجلی گن مولی سید اللہ پاکو بخی اگر آگے زمانگا ولی خان لا ولی خان دیوی ولی خان مفتی صاحب را لے گلے جدا قادیانی پا کفر را سر دستخط کے او کنا ولی خان و تیوی بھی لگن مولی صاحب مفتی صاحب للار شا او مفتی صاحب توایا کہ نیت میں دا مولا پا نیت کے توی قادیانی کافر دے دستر کے امت قادیانی کافر منگا سم خبر دا ارچا مرو منگ دا بٹو صاحب مشکور یو چاگے دا قادیانی پا کفر باندے دستخط کرے دے او بٹو سے بوئے کہ دا قادیانی پا کفر دا سخت کول دا مال را دا خپل مرگ پا پروانہ باندے دا سخت کول پس 7 ستمبر 74 باندے دا اسمان لاندے او دزمکی باندے تاریخی پیسل او شوا چہ قادیانی سنگا دا قرآن و سنت پر رو کافر دے داننگی دا این پاکستان پر رو باندے کافر بیان قادیانانو دا این پاسداری نو کولا 26 اپریل 1984 باندے امتناع قادیانیت آرڈیننس پاسو کہ قادیانی قادیانی وی نو دزان دا پارا بشاعر اسلامی نے استعمالی کہ قادیانی قادیانی دی اسلام نہ قبلی دی بدلا الہ الا اللہ محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم الفاظ پخلے باندے نہ راولی پہلے کفر خانے دبا مسجد نہ وئی قادیانی با قادیانی دا پیغمبر نہ وئی قادیانی با دا قادیانی خبر تا حدیث نہ وئی قادیانی با دا قادیانی افعال تا سنت نہ وئی قادیانی با دا قادیانی خدمت ام المؤمنین نہ وئی قادیانی با دا قادیانی خاندان تا اہل بیت نہ وئی قادیانی با دا قادیانی بکواسات تا اگا وہ نہ وئی لیکن نہ نہ پورے پدغ ارڈیننس ما دی ام عمل نہ نشی نن من تا خلق وئی تاسو آئین پلاس کی آخرے تاسو پا سٹیٹ کی سٹیٹ جوڑا رہے نن دا آئین دشمن زمان مرکزی او صوبائی حکومت دے زمان دا ملک دا فدا 295C 295C دا دی دفی لاندے گستاخ رسول کی سزا سرطن سے جدا فنشمنٹ لفظ باقی در آگلے دے یہ سوک دا کم پیغمبر پشان کے خصوصا دا محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم پشان کے گستاخیو کی نو دا سر بدا دا تنی سرنی دا 26 اپریل 1984 امتناع قادیانیت آرڈیننس پلانس دے پا قادیانی باندے پابندی دا جتا با دا قادیانیت پرچار نکے نن MTA چینل دا قادیانانو آگا کولو دے زمان دا ملک دا آئین لاندے پا قادیانی پابندی دا جتا با دا مسلمانانو مشابہت نہیں اختیار ہے ایسا مطلب دا غٹ اختر وز دا اوستا پا گاون کی اوسوڑی قربانی اکڑا قادیانے دے اوستا پی سے یقین داغے تبی او کنوے کہ دا مسلمان دے اب دا مسلمان مشابہت ہم نے اختیار دے
داغه بکواسات من پجو بونو شرا وستے یو دے کی مردار لگیا دے میں خود خدا ہوں میں خدا کا باپ ہوں میں خدا کا بیٹا ہوں میں خدا کی بیوی ہوں استغفر اللہ منگتا سو پاک نسل والا یو الحمدللہ غلام قادیانی وئی ما جی سوک نمانی دا دا کنجری اولاد دے منگتا وہ منگتا خپل پیغمبر کنزل ندی خولے خوستا یو زویتا نمانی جستا غزویتا نمانی ستا اغزوی دا چازوی شو سغرا کبرا والی او دیکا ام دا آغا کزوی شو کونے چی دا کم نمتدان دا پار خوش غلام قادیانی مردار وئی محمد الرسول اللہ پدی آیتی کریمہ کی نعوذ باللہ اللہ پاک زمان محمد اخید استغفر اللہ دما محترم ورونو رسول اللہ مبارک بغیرت کو کو نبکو دزڑ دکو میں نلا سوچت کے سو کو پر رسول اللہ غیرت کو جس دل میں محمد کی محبت نہیں ہوتی اس پر کبھی اللہ کی رحمت نہیں ہوتی میرا یقیدہ ہے اگر ذکر خدا میں یہ نام نہ ہو شامل عبادت نہیں ہوتی نماز اچھی روزہ اچھا حج اچھا زکات اچھی مگر میں باوجود اس کے مسلمان ہو نہیں سکتا جب تک کٹمرو میں خواجہ بتہا کی عزت پر خدا شاہد کے کامل میرا ایمان ہو نہیں سکتا نبی علیہ السلام تبا دا ہر چانہ پا زیاد نظر دے مینی گورو کو نبا گورو پلی ڈران با پا رسول اللہ قربانی کو نبا قربانی کو مور پلار ہر سب قربانی کو او کو نبا قربانی کو دما محترم دا ختم نبوت خدمت بکو کو نبا کو دما استاد طول با دیوی پاٹے سر تعلق نبی دا چا با دیوی سروی دا چا با دا بلی سروی دا چا با دا بلی سروی و الحمدللہ زمان ساہو دا طول پا زڑکی دا آقا دا ناموز دا عفت دا عصمت او دا ختم نبوت جنڈا خاکا دا دا ختم نبوت خدمت با طول کو کو نبکو انشاءاللہ کو بکنا دا دے باطلو با مقابل کو کو نبکو استاذ د دې دی مشان کانفرنس او د خپل استاد محترم په دعاګانو سره او د دې بزرګانو په توجهاتو سره دا کیمری لگی دی لی دی لائیو جاری دی زستاسو دا دے خٹو کپل دا دی عرضی مشان استحکام پاکستان تحفظ ختم نبوت او دا دستار بندے دا دے کانفرنس پو اساتت باندے زد طول دنیا قادیانانو تا دا مباحلی چلنج ورگو دا میدان کلو میدان دے من قادیانانو توائیو من ستاسو خیر خواہیو تاسو دزان بدخواہے جہنمیان یہ کافران یہ مرتد یہ زندیق یہ اور راش زمان دا علماء دا شرائط اللہ دی ایمان قبول کے منگ انبیاء دا دان نخو مسلمان آنکو وریاد لرا خبرت بدری منٹا کی ختموں تا دا بکل کل قادیانی ہوئی چیز دو کلمم ویم لا الہ الا اللہ محمد رسول اللہ دا دی کلمی باوجود کافر دے ولی کافر دے زودتی چی کلمہ وایو منگو لا الہ الا اللہ نشتہ الائیت لے عبادت مگر یو اللہ محمد رسول اللہ محمد صلی اللہ علیہ وسلم دا اللہ رسول دے محمد صلی اللہ علیہ وسلم دنیا تا دو دل راغلے دے کو یو دل راغلے دے یو دل راغلے دے کم دے کی راغلے دے مکہ مکرمہ کی راغلے دے قادیانان دا کلمے دا دویم جز مطلب دالی چی دا محمد رسول اللہ مطلب دالے چی محمد صلی اللہ علیہ وسلم یو دل مکہ کی راغلے دے او دویم دل نعوذ باللہ من ذالک پا قادیان کی دا غلام قادیانی پشکل راغلے دے قادیانی بتا دوئی زما فام تو گورا زما دا جماعت فارم تو گورا پاگی کی ما دا شرط لگو لے دے کہ تم ماسرا زما پا جماعت کے شمولیت کے نتبہ دا ختم نبوت عقیدہ لرے دی دے کہ زما مسلمان تندیل اللہ سروڑی کہ علماء خوئی چی دا ختم نبوت منکر دی اگوی خو ختم نبوت منی دا دی باوجود کافر دی ولی کافر دی دا ختم نبوت عقیدی مطلب دا قرآن دا ایک سوی کا یاتنو دا رسول اللہ دا دو سو دس احادیثو سور لستا وکال دا امت دا تشریح لان دے مطلب دا دے کہ دا محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نبات دا قیامت پوری بل پیغمبر را دلون کے نشتا قادیانی دا ختم نبوت مطلب سالی قادیانی وی دا ختم نبوت مطلب دا دے کہ مخی با پیغمبر اللہ پاک را لے گو او اس نبی علیہ السلام را لے گی منگو تو وی دے سور لسا وکال کے سوک رو لے گو وی دا یو غلام قادیانی را لے گا لے دے منگو دا دا کمیٹے گاڑے دا دین غیر نبی علیہ السلام تا بل چوک نمیلاوی دل دا اگر پا سیرت کی لیکی لی دینا اوزو باللہ سیرت لبزو طویل ہم نے جی پکانا تو دا کتاب نوم دیسے کمی ہوئے ویدہ با دروازی سلزل تشمو چاہدے گو لوٹا بہم گردولا و گوڑا بہم گردولا کل بے یوشی دبل پا دے استعمال و بل بے دبل پا دے استعمال کل بے دا مسکت لان دے بٹن پا برنی سوری کی ورکولا آگی سر زمان کار رشتا خو اللہ پاک پا دنیا باندے مشرمو
دا منحوس پیغمبر چې الله دنیا ته را لېږي په اوچت خاندان کې را لېږي، پیغمبر دا ارچا نه الله جل جلاله بہادر را لېږي، او پیغمبر الله پاک دا ارچا نه خوبصورت را لېږي. نو موږ ټول قادیانانو ته چیلنج ورکو چې تاسو لګی چې تاسو یو مشر دی، مرزا مسرور نومې دی، دا اغم سمې ته موږ سموایو روانې ته روانه وایو، سمې ته څنګه سموایو، سما خبره به دا ارچا مری. قالت اليهود ليست النصارى على شيء، وقالت النصارى ليست اليهود على شيء. نصارى او يهود دوانا غلط تي، و يو وي دابل پا غلط دي، بل وي دابل پا غلط دي، دا خبره ٹھیک دا دوانا پا غلط دي، نمیر دا مسرور پا غلط دي، خو آغا يو خبره ٹھیک کرده دا دی الیکشن کے نا آغا بل الیکشن کے چکل وقت دا منگ دا حکومتی پاٹھے وفد لار کمچ موجود حکومتی پاٹھے دا آغا وقت کے نوا نمیر دا مسرور وقت یو خبر اوکلا وی پاکستان کی چی مولیان وی نوی قادیانان سوک مسلمانان نشی ثابت ہو رہے، پاکستان کی چی مولیان وی دا 7 ستمبر 74 پہ سرا آغا سوک نشی واپس کو لے، پا غلط ہے خدا خبر دے بالکل ٹک کرے دستا پلار سچ منگ لے سوکم نشی بدو لے الحمدلہ زمانگ دا پٹکی پا دے سرون باندی چی دی نو دا پٹکی خودی ظاہر کے خدا حقیقت کے الحمدللہ کفنون دی. نو منگ وقت دا مباہلی چلنج ورکو ستاسو آغا گیدر مرزا مسرور چی پا لندن کے لئے آغا راوالے دلتا کی خٹو کو پولتا او امدی میدان کی بدا دی کلی علاقی طول خشاک را جمع کو اور با پی بل کو پیٹرول او دا خور و تیل با پی وارو ستاسو دا طرف بدا ستاسو یو گنانگا رور ور دانگم زبدا استاد محترم پا دعا گانو ویم کہ لا الہ الا اللہ محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم او کو آغا نراوالے دا پاکستان مشلم راوالے دا پاکستان نراوالے دا دی صوبے راوالے دا دی صوبے نراوالے کو دا دلہ پیشاورم سوک مشری آغا راوالے آغا با آغا اور دا ور دانگی زبم ور دانگم چکم اے اس وقت اب پا باتے لئی چکم بچو و بحقی بخلے قسم کے بسودی بخلے قسم کو زمال باز مسودی ان من عباد اللہ من لو اقسم علی اللہ لابره من گناگاریو دا اللہ پا ذاتم یقین دے دا رسول اللہ امتیانیو دا رسول اللہ پا برکت آغا اور دا من لمن تم نشرا رسے دے و ازے دے چلیں تے واد عزت ہے انم کو تازم ہم تیارے جزاکم اللہ جزاکم اللہ چیلنج ورکم خو ماتا خو چا خبرو نکو خو کو تاسو تا چا خبرو کو نو دل چار سدیم بیا و ماتا خبرو کے کخیر انشاءاللہ وخم دا دل دا سون علماء حضرات یہ پمیاش کی بیو بیان انشاءاللہ پا ختم نبوت باندے کوئے کوئے بکن انشاءاللہ کم فضلائے یو کال دا ختم نبوت دا علوم دا تخصص دا پارا مولا راکے او پدی بازارونو کی دا قادیانانو کم مسموات خرچیگی آغا با کخیر نبا روڑے او نبا اخلے نبا خرسوے اللہ ہم جدہ خیر نصیب کا اللہ ہم دارے نو سعادت نصیب و کردو لکا او دا مولانا احمد اللہ صاحب دا دیدے پا زمدارو مرگرو کے دے زمنگا دا ختم نبوت دے شاہد دا پاریو ترتیب دا ختم نبوت خطو کتابت کورس دے تاسو بخپل کور ناس سے تاسو لو پرچی را دی اغا با ڈکوے ڈاکھانے تا بلے گے بیا با تاسو لبل یونٹ را دی بیا با تاسو تسند را دی سونا تالی مفتا مرگری چی ہے آغا مرگری مولانا احمد اللہ صرف سر رابطو کے او زمان دو رسالی دی لولاک ختم نبوت آغا زان تجاری کے در اخبر و طول مشرانو نا در اخبر لب کو شاہ مافی غوارم آدھا و آخر و دعوانا ان الحمدللہ رب العالمین.